السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں فیاض نانگری صاحب دا۔ سئیں لکھدن کہ لکھ کوشش کر میکوں بھلݨ دی، پر شام سحر تیکوں یاد آساں۔ جݙاں تھک کے ڈھول سراݨے تے، توں رکھسیں سر تیکوں یاد آساں۔ اڄاں رش ہے نویاں یاریاں دا، ذرا حوصلہ کر تیکوں یاد آساں۔ ہالے قدر فیاض دی نئیں تیکوں، جݙاں ویساں مر تیکوں یاد آساں۔ ایندی فرمائش کیتی ہے ساکوں جمیل اعوان، سکنہ رمک، تحصیل پروا توں۔ جمیل اعوان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ ہی سݨسو، سڄݨاں کوں سݨیسو، شیئر ہی ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیجیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں سارے کوں اپݨے حفظ و امان اچ رکھے تے ایندے نال ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔